طوفانی بارش نی وجہ سوں خادم آباد نی روڈ ہوئی گئی ہے بند۔ اس نے وچ مچی ہوئی ہے تباہی۔ خادم آباد نی مین روڈ اس ویلے برساتی نالے نی صورت حال پیدا کری رہی ہے، نہ عوام اچھی سکنی ہے تے نہ ہی جائی سکنی ہے۔ او ایہہ ہن انتظار کری رہے کہ ایہہ کس لہے تے اساں پار جاں۔ اے پار گھر روڈ جانی آ تاں اس طرح راستہ بند ہوئی گیا۔ کوئی پانی ہے؟ ادھر سے کلیئر کرتا ہے۔ اچھا، گوڈیاں تک پانی ہے۔ جی، پانی تو ابھی کم ہے، جو زیادہ ہو جائے گا تو پھر یہ گراؤں والے کے بھی بہت تکلیف ہوتے ہیں۔ ابھی کم ہے؟ ابھی کم ہے۔ اے خادم آباد روڈ ہے جیڑی اس ویلے بنتی ہوئی ہے بند۔ پاپا ہور آخنے جا پانی تھوڑا جسا زیادہ ہویا نا، تے اتھوں ملوں لنگھن نہیں ہونا ہے۔ تے میں ہن ایہہ تکنا پیا کہ اے اگر پانی تھوڑا ہے تاں زیادہ کیڑا ہوسی ہے۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ اج تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کنی تا حاضر ہویا ہاں۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ مہاڑی حالت تکی تساں پتہ لگی گیا ہوسی ہے کہ لگی ہوئی ہے بارش۔ تاں بارش جیڑی لگی ہوئی نا، او بہت ہی زوراں لگی ہوئی ہے، جگہ جگہ پانی کھلی گیا۔ تاں علاقے نی بہت ہی بری صورت حال ہوئی ہوئی ہے، سیلابی صورت حال اس ویلے بنتی ہے۔ اے باڑیاں نی حالت ہے تاں ندی نالیاں نی صورت حال کیا ہوسی ہے۔ اے پار گراں آ، اتھا وی دھند چھائی ہوئی ہے، پار اساں کی ایریا نظر ہی کونی آئی رہیا۔ بارش جیڑی لگی ہوئی، او بہت ہی تیز لگی ہوئی ہے۔ اے پار منگلا ڈیم نا ایریا، منگلا ڈیم تاں اساں کی بالکل نظر ہی کونی آئی رہیا، صرف اساں کی بادل نظر آئی رہے۔ باڑیاں وچ مچی ہوئی ہے تباہی، ظاہر ہے گرائیں محلیاں چ وی تباہی ہوسی ہے، اس تو بعد بازاراں چ تاں ظاہر ہے صورت حال ہی بری ہوسی ہے۔ گھر چ وی پانی کھلتا ہویا، اتھا وی پیر نہیں ٹکنا آ۔ اے راستے نی صورت حال ہے۔ 3، 3 انچاں، 4، 4 انچاں اتھا پانی کھلتا ہویا۔ مالا ڈنگراں نی تساں کی پتہ ہی ہوسی ہے صورت حال کیا ہوسی ہے۔ مال ڈنگر اج اتھا تک کونی ہے، او اج اگے گیا ہویا۔ باقی اے ہے کہ بکریاں ساریاں اندر سن، اے کمزور جانیاں، ننیاں جانیاں، سو انہاں کی اساں اندر ہی رکھنے آں۔ اے ساریاں بکریاں اندر ہیاں، آرام سکون نال بیٹھیاں ہوئیاں، ریسٹ کری رہیاں۔ بارشاں نی تاں انہاں کی ٹینشن ہی کونی ہے۔ باقی او تاں پار گئیاں، او وی ٹنڈریاں ہوئیاں ہوئیاں، پتہ لگنا انہاں کی بارش صحیح ٹھنڈی ٹھار لگی رہی ہے۔ جس سپیڈ نال بارش لگی ہے، جتنی بارش ہوئی نا، تاں ویسے وی او ٹھنڈیاں ہونیاں ہی سن۔ باقی انہاں کی تکنے آں اندر کرنا یا نہیں کرنا، تے اے ویکھو نا تساں بوٹیاں نی صورت حال، بوٹیاں اپر وی بارشاں نے قطرے جمع ہوئے ہوئے۔ اگر انہیں چھنڈو نا، تے پتہ لگسی ہے کہ واقعی بارش لگی ہوئی ہے۔ تے بارش جا سٹل گرجی رہی ہے، تے پتہ لگنا کہ بڑا سپیل لگا چھڑیا بارشاں نا۔ گڑی اساں چاڑھی سی، اس پر تر وی دتا سی، تے بارشاں نی وجہ سوں اس نا تر وی بہی گیا۔ اے تاں تھلے تک سجی گئی ہوسی ہے۔ باقی سارا گھر تاں تھیا ہی کچا، اسی تاں ویسے وی تباہی مچی ہوئی ہوسی۔ اللہ خیر۔ اوئے ہوئے ہوئے، بیڑا تاں سارا جگہ جگہ سوں بہی گیا۔ اگے ہی بیٹھا ہوا سی تاں ہن ملو بہی گیا۔ اتنی زیادہ بارش ہوئی ہے، جسا باڑیاں ہی پانی کھلتا نا، تاں ایسا سمجھو ہے گھرا چ کھلتا ہوا ہے۔ خادم آباد بازارے چ اساں کی بندہ وی نہیں نظر آئی رہیا۔ دکاناں ساریاں بند ہیاں تاں بندے نا اتھے ناں نہیں ہے۔ روڈا پر پانی ہی پانی ہویا وا۔ عوام اگر اچھے وی تاں کدروں ایسی ہے۔ اے خادم آباد مین روڈا نی حالت ہے کہ اس طرح پانی روڈا نے اپروں جائی رہیا، کسے وچوں وی نہیں جائی رہیا۔ تے کسے وچ مچی ہوئی ہے اس ویلے تباہی۔ بہت ہی سپیڈ نال پانی آئی رہیا، تے اس طرح پانی وی آلموسٹ ہی نالے نے اپروں جانا پیا۔ تساں چیک کری کنو ہے کہ کس سپیڈ نال پانی آئی رہیا، اور اے کس وی بہت ہی بڑا ہے۔ ادھر وی پانی اس طرح اچھنا ہے، ادھر وی اچھنا ہے، تے ادھر وی اچھنا ہے۔ اے کس اپروں اچھنا ہے چوڑے موڑے سوں، اپنے سارے علاقے نا پانی اس کسے وچ ہی پینا ہویا۔ اس کسا پانی روڈا نے اپروں جانا پیا۔ اے آلموسٹ اتھوں روڈا نے برابر ہے۔ اے دکھ روڈ نے، اے اگے ہن سارا پانی کھلتا ہونا ہے۔ تے صورت حال اس نی تساں تکی کنو۔ اے خادم آباد نی مین روڈ ہے، جیڑی بنتی وی ہے اس ویلے بند۔ اسی نہ بندہ رار ہوئی سکنا، تاں نہ ہی پار ہوئی سکنا، تاں کسا پانی سارا روڈا نے اپر اچھی تے کھلتا ہے۔ تاں او پار بلڈنگ سی ہے، تاں بلڈنگ وی پانیاں نے اندر ہی جانی پیا۔ اس تو اگے اساں چلے جاؤ تاں ادھر تاں حالت ملوں بری ہوئی وی ہے۔ اس تو کئی گنا زیادہ خراب ہے صورت حال۔ ادھر تک کساں نی صورت حال خراب تاں ہے ہی ہے، پر اتھوں اساں پار جاؤ، ادھر تک کساں پانی روڈا نے اپروں جانا پیا۔ اے کس تاں آلموسٹ ہی فل ہویا ہوا، اگر تھوڑی جی بارش ہور ہویا نا، تاں اس طرح پانی اپر دکاناں ہی چلا جا۔ فاصلہ تساں تکی کنو ہے کہ کتنا کری گیا پلی سوں تاں اور دکاناں سوں، بالکل فٹ، 1.5 فٹ نا فاصلہ رہی گیا۔ اس تو اگے چلے جاؤ نا، تاں اتھے ترے سوں چار پلیاں نویاں بنتیاں سن کہ بارشاں نے دیہاڑیاں چ اساں اتھوں اپروں گزرے ہاں۔ اس نی اساں کی صورت حال چیک کرانے آں۔ اگر طوفانی بارش ہویا تاں انہاں پلیاں نی صورت حال کیا ہوئی جانی ہے بارشاں نے دیہاڑیاں وچ۔ اوئے ہوئے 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 ہوئے، اتھا تاں مچی وی ہے تباہی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے خادم آباد کسا نی صورت حال ہے۔ بہت ہی بری صورت حال ہوئی ہوئی ہے اس ویلے خادم آباد نے کسا نی۔ بندے پار کھلتے ہوئے۔ او ایہہ ہن انتظار کری رہے کہ اے کس لہے تے اساں پار جاں آ۔ نہ ہن اے کس لہے، نہ ہی او رار اچھی سکن۔ اے توڑو توڑ روڈ آئی رہی نے اور سارا پانی روڈاں نے اپروں جائی رہیا۔ پلیاں نے تھلوں تاں پانی جائی کوئی نہ رہیا۔ اتھے بنتیاں ہوئیاں پلیاں، پر سارا پانی روڈاں نے اپروں جانا پیا۔ اس جگہ تاں صحیح تباہی مچی ہوئی نا۔ اگر اسے سپیڈا نال پانی جانا رہیا نا، تاں اے روڈ وی اک دن ترٹی ہی جاسی ہے۔ اتھا پتہ وی کوئی نہ چلی رہیا کہ اتھا روڈ ہے وی ہے۔ پتہ ہی چلی رہیا کہ اتھا کس ہے۔ اتھا پار خادم آباد نا بہت ہی بڑا گراں ہے، جس نا راستہ خادم آباد سوں بالکل منقطع ہوئی گیا۔ 30 سوں 40 گھر ہے۔ نہ ہن او گھر جائی سکنے تے نہ بازار اچھی سکنے۔ او اسے ویلے ایسن ہے جسا اے کس لہسی ہے، بارش ٹھلسی ہے۔ او ظاہر ہے انہاں کی 2 سوں 3 گھنٹے انتظار کرنا پیسی ہے، تے پھر جائی تے اے کس لہسی ہے۔ اے پاپے وی پار کھلتے ہوئے انتظار کری رہے کہ بارش کھلے۔ پر اتھا جیہڑی حالت بنتی ہوئی ہے، امید کونی ہے کہ اے کس لہسی ہے۔ اے اس گرائیں چ جانے واسطے پہلی پلی ہے، جس نی صورت حال اے بنتی ہوئی ہے۔ اس تو اگے اساں چلے جاؤ، اتھا وی دو سوں ترے پلیاں ہیاں۔ اتھا جیہڑی حالت ہوسی ہے، او سیم ٹو سیم اسے طرح ہوسی ہے جس طرح اتھا آ۔ چاچا، کیا کرائی اڑیا نے؟ تساں وی معائنہ کرنے سا آئے ہو؟ پلیاں بنتیاں سن دو سوں ترے، کہ بارش جدوں ہوئی ہے نا، تاں انہاں نے اپروں سا جایا کرساں، پر ماڑے خیال انہاں کی فائدہ کونی ہویا۔ پانی تاں اپنے ہی جانا پیا۔ اے وی یہ تکنے سا اے کہ بازاراں نی کیا صورت حال ہے بارشاں سوں بعد۔ تاں بارشاں سوں بعد بازاراں نی حالت بہت ہی بری ہوئی ہوئی ہے، اہلی بنتی ہوئی ہے۔ عوام وی یہ انتظار کری ہے کہ بارش کھلے تاں اے کس لہے، اساں اتھوں رار پار ہوواں آں۔ اور جس حسابے نال اے کس بگی رہیا نا، تاں گھنٹہ 2 گھنٹے ہن آرام ہوئی گیا۔ تساں کی دوسری سائیڈ وی چیک کرانے، اس سائیڈ تے حالت ہے کونی ہے۔ عوام آئی رہی ہے صبح نے ٹائم چھتریاں گھنی تے دودھ دینے واسطے۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ دودھ دیسن تے عوام چاہ پیسی نا۔ اے دکاناں نے فرنٹ نی صورت حال ہے کہ اتھے وی تباہی مچی ہوئی ہے، اتھا وی نالا بنتا ہوا ہے۔ تے کسا نی پھر سوچی گھنو کہ کسا نی صورت حال کیا سی ہے۔ اسی کس نہ سمجھیا، اے خادم آباد نی مین روڈ ہے، جیہڑی اس ویلے بارشاں نے پانیاں وچ ترنی پئی ہے۔ سارا پانی اس نال روڈاں نے اپروں جائی رہیا، پلیاں وچوں جائی کون رہیا۔ اے جے نویاں پلیاں بنتیاں سن، اس تو بعد اے صورت حال ہے۔ اگر اتھا پرانیاں پلیاں ہونیاں سن، پھر سوچو ہے کہ اتھا کیا صورت حال ہوسی ہے۔ تساں چیک کرو کس پریشر نال پانی اتھوں گزری تے جائی رہیا۔ اتھوں سوچو ہی نہ کہ بندہ گڈی، موٹر سائیکل پر یا پیدل لنگھی تے اتھوں جاسی ہے۔ پانی نی سپیڈ تاں بہت ہی زیادہ ہے، پریشر وی بہت ہی زیادہ ہے۔ لوکاں نیاں چیزاں رڑھی رڑھی تے اتھا آئی رہیاں۔ خادم آباد نا راستہ گرائیں محلیاں وچوں ہوئی گیا منقطع۔ ظاہر ہے اے پانی لہسی ہے تاں عوام اتھوں گزری تے اگے پچھے جاسی ہے۔ اساں جو جو اگے جائی رہے نا، توں توں بری صورت حال سامنے آئی رہی ہے اس کسے نی، اس روڈے نی۔ اے خادم آباد نی مین روڈ ہے، جیہڑی اس ویلے بنتی ہوئی ہے برساتی نالا۔ اے تساں چیک کرو ہے کہ کس سپیڈ نال پانی اتھا بجی رہیا ہے۔ اے اجے اساں تھوڑے لیٹ آئے ہاں۔ اے صورت حال ہے، پہلوں اے پانی اے دا ہوں اپروں جانا سی، اجے وی اے پانی جائی رہیا ہے اپروں۔ اتھا بہت ہی بری صورت حال بنتی سی، سیم ٹو سیم جس طرح اے دا بنتی ہوئی ہے۔ جوں جوں اساں اس تو اگے جائی رہے ہیں نا، توں توں اس تو اگے صورت حال بہت ہی بری ہے۔ اے پار گھر روڈ جانی آ تاں اس طرح راستہ بند ہوئی گیا، او انتظار کری رہے کہ اے کس لہے، پانی ختم ہوئے، اساں باہر نکلاں تے کماں کاجاں پر جاں آں۔ اتنی بری صورت حال اساں کدے وی نہیں تکی آ خادم آباد روڈے نی۔ اے پہلی واری اساں تکی رہے ہیں کہ اتنی بری صورت حال اس نی ہوئی ہوئی ہے۔ انہاں گھراں راستہ بالکل ہی بند ہوئی گیا۔ او دیکھو نا عوام کس طرح آئی رہی ہے، چھتری گھنی تے پانیاں وچوں۔ اے وی بڑی مشکلاں نال ہی آئی ہے۔ اللہ اللہ کری تے ہی آئے۔ اگے تاں بن بنتی وی، اگے ہن بندہ کسا جائے، اگے ہن سوچو وی نہ جان ہوسی ہے۔ سائیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ آئی گئے ہو ہے؟ اللہ اللہ کری تے آئے ہو یا سوکھے آئی گئے ہو؟ کوئی پانی ہے؟ اچھا، گوڈیاں تک پانی ہے۔ تساں بارشاں جدوں ہونیاں ہوسن، تساں کی روز ہی ہاں، ادھر بہت مسئلہ ہوتا ہے، پھر راستہ بھی بند ہو جاتا ہے۔ موٹر سائیکل بھی بندہ تو نہیں آ سکتا پھر؟ موٹر سائیکل بھی نہیں آ سکتا، گاڑی بھی نہیں آ سکتا۔ اور باقی یہ مسئلہ ہے، ادھر پانی تو ابھی کم ہے، جو زیادہ ہو جائے گا تو پھر یہ گراؤں والے کے بھی بہت تکلیف ہوتے ہیں۔ ابھی کم ہے؟ ابھی کم ہے، ابھی تھوڑا، ابھی ہم تو آ گئے ادھر گھوڑے گھوڑے تک، لیکن پھر جو زیادہ ہو جاتا ہے پھر بہت مسئلہ بن جاتا ہے۔ اچھا، اچھا۔ پھر ہم ادھر سے باڑی سے ادھر اس راستے پہ آتے ہیں۔ صحیح ہو گیا۔ ابھی ادھر اندر سے ہی آیا ہے؟ جی۔ جہاں اے پانی تھوڑا جسا زیادہ ہوئی جانا تاں اے پانی گوڈیاں تک ہوئی جانا۔ اے خادم آباد روڈ ہے جیڑی اس ویلے بنتی وی ہے بن۔ پاپا ہور آخنے جا پانی تھوڑا جسا زیادہ ہویا نا تاں اتھوں ملوں لنگھن نہیں ہونا ہے۔ تاں میں ہن ایہہ تکنا پیا کہ اے اگر پانی تھوڑا ہے تاں زیادہ کیڑا ہوسی ہے۔ اے تھا تاں بندہ ملوں جائی نہیں نہ سکنا، اتنی بری صورت حال ہوئی وی ہے۔ تاں اتھا تاں صحیح مچی وی نا تباہی۔ اے تاں اتھا بنتی وی ہے خادم آباد نی مین روڈے نی حالت۔ کیا ہے اتھوں بندہ رار پار جائی سکنا؟ می تاں نہیں لگنا کہ اتھوں بندہ رار پار جائی سکنا، اتنی بری صورت حال ہوئی وی ہے۔ سوچو وی نہ کہ اتھوں بندہ رار پار جائی سکنا۔ او پار تاں بن بنی گئی نا، ہن مہینے تاں سالاں نی خیر ہی ہے۔ اتھا مچھلیاں چھوڑو، منجھاں چھوڑو ہے، او اتھا نہاسن ہے۔ باقی اے تک زمین سی ہے، اے اس پانیاں نی وجہ سوں زمین ساری رڑی گئی ہے، ہن تھوڑی جی زمین اے رہی گئی ہے۔ تاں پانی بہت ہی تیز آئی رہیا، پاپا ہور آخنے کہ اے اجا پانی تھوڑا ہے، اے پانی جے زیادہ ہویا نا تاں اے پانی پیٹا تک رہسی ہے۔ میں وی ایہہ تکی رہیا ساں کہ اگر اے پانی تھوڑا ہے تاں زیادہ کیڑا ہوسی ہے، اور اس تو بری صورت حال کیڑی ہوسی ہے۔ اچھا تاں مچی وی ہے تباہی، نہ اتھوں بندہ پیدل جائی سکنا، تاں نہ گڈی وچ جائی سکنا، تاں نہ ہی موٹر سائیکل وچ جائی سکنا۔ کیاں کہ نیچے راستہ ہوسی ہے تاں عوام اتھوں جاسی نا، اگر نیچے راستہ ہی نہیں ہے تاں عوام کتھوں جاسی؟ بہت ہی بری صورت حال ہوئی وی ہے اس ویلے خادم آباد روڈے نی۔ اے جی صورت حال بنتی نا، اے اجا صرف اتھا بنتی ہے۔ جس ویلے بارش صحیح تیز لگی سی، اس ویلے اے صورت حال ہر جگہ ہی بنتی ہوئی سی ہے۔ ہن اے ہے کہ صرف اے صورت حال اتھا بنتی ہوئی ہے۔ طوفانی بارش نی وجہ سوں خادم آباد نی روڈ ہوئی گئی ہے بند۔ اس وچ مچی ہوئی ہے تباہی۔ خادم آباد نی مین روڈ اس ویلے برساتی نالے نی صورت حال پیدا کری رہی ہے، نہ عوام اچھی سکنی ہے تے نہ ہی جائی سکنی ہے۔ او عوام انتظار کری رہی ہے کہ اے نالا لہے تے اساں پار جاں آ۔ پر جسا اے پانی جائی رہیا نا، گھنٹہ سوچو وی نہ کہ اے نالا لہسی ہے۔ بہت ہی سپیڈ نال اے پانی جائی رہیا۔ جس سپیڈ نال اے پانی جائی رہیا نا، کچھ نہ کچھ اس نقصان لازمی کیتا ہوسی ہے یا اگے جائی تے اے کرسی ہے۔ کیونکہ اے پانی بہت ہی دوروں اچھنا ہے، اپر چوڑے موڑا سوں اچھنا ہے، کیونکہ اے پانی اس تو بھی پچھوں اچھنا ہے، ظاہر ہے راستے اس کچھ نہ کچھ نقصان کیتا ہی ہوسی ہے۔ اگر اے خادم آباد مین روڈے پر صورت حال ہے، تاں باقی پچھے جتھے تھے نالے، کچیاں یا باقی میدان ہے، اتھا کیا صورت حال ہوسی ہے؟ تاں مچی وی ہے اس ویلے تباہی، تو سوچو یا کہ عوام رار پار جاسی ہے یا اتھوں گزری تے اگے پچھے جاسی ہے۔ اسی کی تساں برساتی نالا نہ سمجھیا ہے، بلکہ اے خادم آباد نی مین روڈ ہے، جس نے وچ اس ویلے بالکل برساتی نالے جیسی صورت حال پیدا ہوئی ہوئی ہے۔ بالکل پتہ چلی رہیا کہ اے کس ہے، نالا ہے۔ نہ ہی اے کس ہے تے نہ ہی اے نالا ہے، بلکہ اے خادم آباد نی مین روڈ ہے، جیڑی جوڑنی ہے ڈھوک ککڑیاں کی خادم آباد نال۔ اس گرائیں وچ 30 تو 40 گھر ہے، آبادی تقریباً 150 ہوسی ہے، جنہاں نا اس ویلے راستہ بالکل ہی اس محلے سوں اور اس بازار سوں منقطع ہوئی گیا۔ اے ہن اسے ویلے بازار اچھی جائی سکنے، جس ویلے بارش کھلسی ہے تاں اے کس لہسی ہے۔ تاں ویسے اتھوں سوچو ہی نہ کہ عوام اچھی تے جائی سکنی ہے۔ تاں اے پانی نی سپیڈ چیک کری سکنے ہو کہ کس سپیڈ نال پانی جائی رہیا۔ بہت ہی بری صورت حال ہوئی ہوئی ہے خادم آباد نی روڈے نی۔ جسا پلیاں بنتیاں سن، انہاں گرائیں آلیاں وی شکر ادا کیتا ہوسی ہے کہ پلیاں بنتیاں تاں ہن اساں آرام سکون نال جاساں۔ پر بارشاں نے دیہاڑے اسا اے صورت حال تکنے ہوسن پلیاں بننے سوں بعد، او آنے سن اس تو پہلے اساں ٹھیک ساں۔ اے بیک سائیڈ پر کس ہے اور اے روڈ ہے، کوئی پتہ نہیں چلی رہیا کہ روڈ کیڑی ہے اور کس کیڑا ہے۔ اے بیک سائیڈ سوں جا کس آئی رہیا، اس نی تقریباً گہرائی 6 سوں 7 فٹ ہے۔ اے اس ویلے آلموسٹ ہی فل ہویا ہوا۔ اے اگے روڈ ہے، روڈا وی تقریباً 2 سوں 3 فٹ پانی جائی رہیا تے باقی کچھ کسے وچ جائی رہیا۔ نہ اتھے نالے نی سمجھ آئی رہی تے نہ ہی روڈ نی سمجھ آئی رہی کہ نالا کیڑا ہے اور روڈ کیڑی ہے۔ میں اتھے اچھنا جانا رہنا، می پتہ ہے کہ روڈ کیڑی ہے اور نالا کیڑا ہے۔ اگر اتھے کوئی اوپرا بندہ اچھے نا تو اسی پتہ وی نہ چلا کہ روڈ کیڑی ہے اور نالا کیڑا ہے۔ کدھر جلیا تو؟ اگے اتھا نالے چڑھے ہوئے، کس چڑھے ہوئے، تے تو جائی تے تر انہاں وچ۔ اے کوئی گھر ہی کرسی ہے، اسی ماحول نہانا ہی ہے۔ اگر نہائے تو چلو ٹھیک ہی ہے، نہائی تے واپس آئی جاسی ہے۔ اے دیہاڑے بارشاں نے، تے تساں کی ایہہ اساں کہ بارشاں نے دیہاڑیاں وچ کرو ہے احتیاط، ندی نالیاں نے کول بالکل ہی نہ جاؤ ہے۔ اے خادم آباد نے کساں نی صورت حال ہے، جیڑا نکا کس ہے، باقی جیڑے بڑے بڑے کس ہے، انہاں نی تاں صورت حال ظاہر ہے اس تو زیادہ خراب ہوسی ہے، اس تو کم نہیں ہون گی ہے۔ خاص کر تے امبراں کس جیڑا ہے، او تاں تساں پتہ ہی ہے کہ اس نا پانی بہت دوروں اچھنا ہے، ظاہر ہے اس نی حالت بہت ہی بری ہوسی ہے۔ باقی اور کافی زیادہ بڑے بڑے کس ہے، جنہاں وچ کوٹلی نے، میرپرہ نے، اتھا تاں ملو مچی وی ہوسی ہے تباہی۔ سو احتیاط کرو ہے، اپنے آپ کی خطریاں وچ نہ ڈالو ہے۔ اساں وی اسا جانے نا تاں ویڈیو دوروں کھلتے ہی بنانے آں، کول اساں وی کول جانے آں۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف ہے، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔